بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فنتابع درسنا من المبادئ المفيدة في التوحيد والفقه والعقيدة لفضيلة الشيخ العلامة المحدث أبي عبد الرحمن يحيى بن علي الحجوري حفظه الله تعالى. اینک درسوی خود را دوام میدهیم از کتاب المبادئ المفیده، یعنی سرآغاز مفید آیه توحید و فقه و عقیده از آن شیخ علامه و محدث ابو عبدالرحمن یحیی ابن علی حجوری حفظه الله تعالی. درس ما آغاز می‌یابد تحت رقم 15. شیخ می‌فرماید فاذا قیل لك هل الله معنا، پس اگر تو را پرسند آیا الله با ماست، این همراه ما هست، فقل الله عز وجل معنا بعلمه والدلیل قول الله تعالی. بس در جواب چنین بگو الله عز وجل با علم خود با ماست و دلیل سخنی او تعالی است. سخنی الله تعالی است. خلاص و هو معكم اينما كنتم، یعنی و هر جا که باشد او با شماست، یعنی الله. سوره حدید آیتی چند؟ 4. و قوله و سخنی او تعالی است وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون. و اوست در آسمان ها و زمین الله، نهان و آشکارتان را میداند و از کردارتان آگاه است. هم خلاص سوره انعام آیت 3. قال ابن كثير المراد أنه الله الذي يعلم ما في السماوات وما في الأرض من سر وجهر. ابن كثير چنین فرمود مراد چنین است که الله ذات است آن آشکار و نهانی که در آسمان ها و زمین است میداند. نكتفي. نقول نقرأ هكذا مرورا. قال الشيخ العلامة حفظه الله تعالى فإذا قيل لك هل الله معنا فقل الله عز وجل معنا بعلمه والدليل قول الله تعالى وهو معكم أينما كنتم، وقوله وهو الله في السماوات وفي الأرض يعلم سركم وجهركم ويعلم ما تكسبون. قال ابن كثير المراد أنه الله الذي يعلم ما في السماوات وما في الأرض من سر وجهر. وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما مزيدا، والحمد لله رب العالمين.